بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على سيدنا الله الأمين وعلى آله الطيبين الطاهرين، ورضي الله عن أصحابه الأخيار. وبعد، إن شاء الله تعالى وحلقة ديني شناد وكساب سنة دفاع رسولك عليه الصلاة والسلام. حلقة دي هروحا كرسو هذا اللي حديث كي رسولك عليه الصلاة والسلام أي لهدين وحجري qofkii aan dhibaateeyo oo maaragtay aan ku tuuro wax aan ku haboonayn, yaani aan dhibaateeyo ilaahu oga dhigsako iyo maxaa ku dhaada dambi dhaaf. Isla xadiidkaas xalqada waxaan ku soo ballan qaaday, yaani xadiidkii ay dhaheen rasuulku xir qofkii aan dhibaateeyo ilaahay uu zako dambi dhaaf iyo naxariis oga dhig, ayaan kaga soo hadalnay xalqadii hore. Xalqadan waxaan kaga hadlaynaa insha allah xadiidkan qayb kasii harsanayd ama riwaayo kamida riwaayooyinkiisa, yacni macnaha ama waxa guuday faa'iideynayaan waa isku mid, laakiin kii hore maadaama uu bukhaari soo saaray riwaayadan aan rabcaaw inaan sheego waxaa werinayay imaamu muslim raximahu allahu tacaala. Marka riwaayadan wax yar ayay kaga duwan tahay tii hore. Tayib, waxaan rabaa marka intaana bilaabin inaan hal arin baraarujiyo. Marka aan leeyahay rasuulkeena calayhi salaatu wasalaam aan difaacno, ma waxaa jira duulaan ku soo jeeda rasuulka muxamed calayhi salaatu wasalaam calaa aali? Inkastoo aynan jirin duulaan cad oo rasuulkeena muxamed calayhi salaatu wasalaam ku wajahan oo ku soo baxsan, haddana waxaa waajiba oo qof walba oo muslima waajib ku ah in uu rasuulka muxamed calayhi salaatu wasalaamu calaa aalihi nazuho, kana nazuho xumaanta. Xumaantaas marka uu ka nasahayo, ama ha ahaato mid si gafal loogu tiiriyey oo loogu idaafeeyey, ama ha noqoto mid si oola kaca loogu idaafeeyey, ama ha noqoto xumaantaasu mid qof muslima uu u nisbeeyey, ama ha ahaato mid uu qof aan muslim ahayn u nisbeeyey, ha ahaatee qofka muslimka tuu u tiiriyey ayaa ka daran ta uu qofka aan muslimka ahayn rasuulka calayhi salaatu wasalaamu calaa aalihi uu ku sheegay. Waxaa kaloo inaan baraarujiye aan rabaa, muslimiinta dhan waxay isku waafaqsan yihiin magac kooxahooda kala duwan iyo dawaa'iftooda kala duwan in masaadiru talaqiga ama meesha laga qaato diinta inaga soo gaadhay ama diinta masaadiru talaqiga ama masaadirta lagala kulmahayo uu ugu horreeyay kitaabka ilaahay subxaanahu watacaala. Waxaa kaloo muslimiintu isku waafaqsan yihiin kitaabka ilaahay inuu yahay maxfuud sida uu isagu kitaabkuba sheegahay, oo magafo uu yahay, aayadaha ku qoranna aanan la taxriifin karin, waxna lagu dari karin, waxna laga jari karin, oo qur-aanku uu yahay mid ilaashan, ilaahayna uu ballan qaaday inuu ilaaliyo. Waxaa soo raco masdarka labaad oo muslimiintu isku waafaqsan yihiin sunnada sharafta leh, laakiin sunnada qur-aanka way ka duwan tahay, oo iyadu waxna waa lagu dari karaa, waxna waa laga jari karaa. Bimacna, yacni see loogu dari karaa? Yacni hadalla intii la rakibo rasuulka loo tiirin karo oo la dhihi karo rasuulka yidhi sallallahu calayhi wa alihi wasalam, iyadoo rasuulku uu beri ka yahay, ayaa dhici karta inay jiraan. Ficlanna way dhacday. Saa darteed ayaa waxaa loo baahday in la dejiyo qaanuun lagu kala garto xadiidka inuu sax yahay oo nabiga uu ka soo fulay iyo inuunan ka soo fulin, oo uu yahay dadkii munaafiqiinta ahaa waxyaabihii ay ku kordhijiyeen rasuulka muxamed calayhi salaatu wasalaam. Qaanuunkaas wuxuu caddaynayaa qodobkiisa koowaad in uu ka mid yahay waxyaabaha lagu garanayo xadiidku inuu daciif yahay ama uu yahay mid aan jirin, inuu xadiidku khilaafo oo ku hor yimaado qur-aanka ilaahay subxaanahu watacaala. Suuragal ayn ahayn in la jamciyo oo la kala duwo, oo waxaa jira la yidhaahdo jamac oo muslimiinta dhan isku waafaqsan yihiin, الجمع بين الأدلة أما الجمع بين النصوص. طيب، قرآن كريم كمرك النبي جانا محمد عليه الصلاة والسلام سيبو أوغيا له إنو يهي قفص وصوبية شرف بضن آياديه أنهبين كي هراء أخريني وها قف من حريص بضن قف أدل مي إذب بضن وأخلاق بضن إلهينا أرنتا سيبو كمخراتك. هذا ما وحكو سوء أروري روايوين كان كوان هدا أن اسكور استاغي يكو هراء أن أغسو شيكي يكو أن رب إن شاء الله أن أكشاكي يبا waxyaaba rasuulka aan u qalmin. Waxaa marka la garanayaa marka aan isbarbar dhigno riwaayooyinkan iyo qur-aanka kariimka ah
إن روايوينكن أي هين كو أي دجيان دادكي أعداد رسولك أها ومركا لو نحقلية مسلمين تا أدلة كتب طوض وحا كلو سؤاش ليس ويدين كرا وأضوه يا تهي أو درجة هذا محيط هاي سئد هذا حل جان للجو وأضرب هذا حديث أن هري الله عضينين يعني أنا أقول ما أنت عضيني يا جواب تمرك أرنتها أن كبر حين هيا وحيط هاي أنا أقول وحنا هي قف مسلمة مسؤوليتنا إكسها أرنتها الدين تيسا برتينا أو أقان أولى أنتو إله سبحانه وتعالى أو قلت لك جلي دين تيسا واجبنا وحيق أمر والبين أن أقان تيد الدين كر وقاضه si aan u garto wax saxda iyo wax aan saxda ahayn si aan u dagmin oo intii shaar diimeed la ii xidho aan la ii dagin sida ku dhacday muslimiin fara badan si aan u kala garto wadaadka shaarka diimeed ee saxda aqaba iyo wadaadka shaarka diimeed ee beenta ee ku qaraabashada aqaba aan u kala garto cabra taariikhna way soo jirtay yaani muslimiin badan oo wadaada ah oo shaar diimeed oo beena xidhay iyo kuwa shaar diimeed oo mukhlisiin qabay وحان متفق كل ذاتك مسلمين تاه علماته إني قفي كران ساس أوجد مركو شيخ شيخيها كم إذا كتاب أروري سيد بخاري أو كلا أما مسلم أو كلا يكون لمت كأه الطوائف تكلب إليهين يعني كما تقول إنه معصوم يهي أو وحا أسوء أروري يوطن أي صحيهين انت دادال كيساء مركو بحيوه intii bini aadam u laha ee ahayd qaf ee ahayd qaf ee qafid karida ahayd xuduud nafta oo maxaa ku dhaada shakhsi jacaylaysa ahayd inuu mas'ala muayna jahil ka yahay ahayd inuu ma aragtay meel gaar ah uu garanaynin qof walba wuree sadarteed marba anigu marka inaan culimada qadarkooda ama sharaftooda aan meel uga dhaco laakiin waxaan rabaa anigoon iyaga ku xadgudbin inaan dhaho waxan ay soo wariyeen wixii saxna waan qaadanaynaa wixii aan sax ahayn waan ka tagaynaa sababtoo ah qofka nabiga ah ayaa wixii sadan uu sax yahay laakiin qofka aan nabiga ahayn waxa uu sheegay oo dhan sax ma wada noqon karo meeshu doon cilmiga ka gaaro tayib waxa kale oo intaas sii dheer culimada xilliga kutubta ay qoreen maanta waxa tasiilaadkee yaala ma yaalin saas darteed aniga iguma adko inaan xadiiftan jamciyo kulli masaadirtii iyo kutubtii maxaan ku dhaadaa lagu wada keenay oo dhan aan ku soo ururiyo ragga wariyay oo dhan intaan jamciyo aan ogaado meesha illadiisu ay ku jirto wax igu adag ma aniga oo marahaya qawaaciddii horey loo dejiyay oo ahayd in uu xadiidku quraanka kariimka sare uunan khilaafin sariixul aqliga uunan khilaafin لكن حديث قرآن كنا كسهر جيدا وكتاب كإلهنا كسهر جيدا نبي شرفتي سينا مال أغرد أحايا تي وحالا قرانا يا إنونا نهين كاسو مدجرة أو صحة طيب انت سوى مقدمة دي آن ربي إنان كشرحو أسلوبك آن أمرو آن أمرها هايو إنان نقديو أحاديث تان ما أها دين مال أغرد أحد ما أها وذاتك سوى قرأي إنان مال أغرد أحايو لكن هو يدفاع رسولك أن دفاعه وبالتالي علماء بضان بإيقوه الرئيسي وأحاديث فرى بضان كوي سوقر كو قبصده إلى حديثا أي سوقر سحماء مركا أنه وضده سنبان هيا طيب حديث كأن ربعاوين كوريستاقو النبي أن محمد عليه الصلاة والسلام حمينا أما ما لو أغرنا حيا وحديث كأرنا إمام مسلم باورنا وحكو جرا حديثك كتاب البر والصلة والآداب باب كنا محوية هي وباب من لعنه النبي صلى الله عليه وآله وسلم أو سبه أو دعا عليه وليس هو أهلا لذلك كان له زكاة وأجرا ورحمة وباب واساس باب كما عليه سبحانه قنية وباب هي حديث كانوا ننكي قفكي أو نبي الله عنده صلى الله عليه وآله وسلم نبي قال لعنه هاي أما النبي هو عايو أو دعا عليه أما هو هبار النبي وليس هو أهلا لذلك قفك أو لعنه هاي أو عاي هاي أو هبار هاينا
aan arintaa mudanin kaana lahu zakatan wa ajran wa rahmatan arintaa nabiga ayda iyo aflagaadada uu nabiga dadka ku sameeyay waxay u noqonaysa tahirid iyo thawaab iyo naxariis aan aragno on xadiid ku dagdagno in arintaa iyada wax ka jiraan oo qofka intuu nabigu ku caraatamo oo uu lacnado maxaan ku dhaadaa ay u noqonaysa raxmad iyo inaysan u noqonayn wa marka koobaad nabigeena maxamed kaleey salaatu wasalaamu ala aalihi horey waxaan u soo sheegay oon idhima isweydiino nabiga kaleey salaatu wasalaam muu caayi jiray dadka horta nabigu kaleey salaatu wasalaam dadka muu lacnadi jiray inteena gaadhan inay ajir u noqonayso xadiidka ilaa akhriya باب من لعنه النبي صلى الله عليه وآله وسلم أو سبه أو دعا عليه وليس هو أهلا لذلك كان له زكاة وأجرا ورحمة وحق بابي هاي قفك النبي والله أنا ضو أما أوعي وكعرى تمو أما أوها بارو إساقو أون مظنن إنتا إساقو أون لعنة مظنن أو كسامي إساقو أون أي مظنن النبي وعاي إساقو أو محاكو لذا إنون حبارو أن مظنن أوها بارو وحي أون قونا إساء رنتا إيادا أحد قدوك تنبناف ظهرت iyo ajir iyo naxariis wuxuu leeyahay imaam muslim xadiidka lambarkiisu waxa weeye 2600 wuxuu leeyahay hadathana zuhayr bin harb qala hadathana jarir an al-ahmash an abi duha an masruq an aishata qalat dakhala ala rasulillah sallallahu alayhi wa alihi wa sallam rajulan wa halatha umul mu'minin sida loo tirinayo labanin aya rasuulka u soo galay fa kallamahu bi shay'in la adri ma huwa فأغضبه مركزي وحي كلها لين وحي كلها لين رسولك عليه الصلاة والسلام وح أنا أقول وحوي وح كلها لين ما نمقلين لكن محن مقله فأغضبه وكحناجين لبدين رسولك عليه الصلاة والسلام فلعنهما وصبهما رسولك عليه الصلاة والسلام وولع نضي ونا عاي فلما خرج مركي لبدين بحان أيوه حلذا عائشة قلت وحان إلي يا رسول الله رسولك إلهي من أصاب من الخير شيئا ما أصابه هذا لبدان إن خيرك إيمان تكاهلين وحدد أو كاهل هويرات مجران قال وما ذلك رسولك ويديه وحول محاكا وضع أرنتا أيضا قالت عائشة وحيتي الله كره النغضي قلت وحانكولي لعنتهما واللعنت لعنتهما واللعنت وسببتهما واللعنتي لبضوذي قال رسولك وحويلي أو ما علمت ما شارطت عليه ربي مواذ أغين وح إلهي أن أشهر ديي رسولك وحويلي قلت وحان إلهي كويلي اللهم إني أنا بشر أنا وحانه بشر فأي المسلمين مسلمين تكودي لعنته آن لعنه أو سببته آن عيب فاجعله وغردك أرنت أيضا له شخصك زكاة زكاة إلهي وغردك يو أجرا ثواب حديثكو وانتاس رواوي فربضن ولي هيو صحيح مسلم كليل لو مسو ورينين كتب فربضن يا لو سووري طيب حديثكو مركا او سدا يهي ان اس ويدينو مضمونك حديثك وحا ويان لبا نينو رسولك او يين مركا لا سوك وحا لبا نينو رسولك او ييميد او انتي لا هادلين او رسولك اي كعناجيين ايو لعنداي او او عاي هلكا وحا كسوبخايس رسولكنا محمد عليه الصلاه والسلام إن أهم مدتك آية لعنذنا هذا يدونان هكحناجيا هكحناجيا محال رسولك فرق يقول لحياة رسولك إيادتك كلي روح إلهي سبحانه وتعالى الرسالة دي سأكو آمني أو الرسولة إيادت يوغا كلي محال لحياة ما مدتك لعنذا أو دتك آية أما هكحناجيا أما يكحناجينني أيام حانكو أذا رسالة دتك جارسين كرا رسولك محمد عليه الصلاة والسلام وكان إلهي إليه فبما رحمة من الله لنت لهم ولو كنت فضلا غليظ القلب لانفضوا من حولك هذه أذهان لإذن قلب الأجحل أو قلب أذك لا تكوي فاك العرار العين إيه رحمة إلهي بعض أوجه لأسناتك هذا رسولك إلهي سيدا أقوط المامي وأن قلب أنجين قلب جلعسا سيدا يقول لك أما هكحنا جينا أما يكحنا جيننا وقول لعنا ضي يعني على أي أساس بكل لعنا ضي ما لمن نسكمي ضد تقال ما يعني على أي أساس أي كل عنا ضي هذا اللي هذا أيقوب وحبي كوي ده ذين أو كحنا جيان
وحابن كله رسولك عليه الصلاة والسلام بسجن هي أو كويلي دردارة كمركو بحنا هي لا تقضب لا تقضب ناس حابية أو يلي إلى دردارة. حديث كان أرطب بابكم كويا لكتاب كمسلم وحاب بابي إمام النووي مسلمون بابين. الله أعلم هدي أن إمام مسلم أعذر داره وحان ليه كرا وحلقا يابا انتو صوقري مرحلة دي قريتان كإساقو أنك لتهديبين إنو كرنت. لكن حديث يقول لك لمذا تفأي كيهن تراثك تراثك أن يكتبت النواوين يقول نبي حمين يكو إله حمين يابا. طيب هدي أن ليه لهين إساقو كرنت محي علماء دي دنبي وغتش رواية إمام نووي يا بابكم كور ساري أو حولي إساقا بابي أو الله باب من لعنه النبي باب كان ابو فضيع ابو روح النبي قول لعنه وحان اغنهي ان كتبتنا اي كتاله انو النبي يقول انو لا سو وريي انو النبي عليه الصلاه والسلام وليه رسول كان محمد عليه الصلاه والسلام وعلى اله مركو كهدله هي ارنتان ايده ليس المؤمن بالطعان ولا لعان ولا شاتم ولا بذيء مؤمنكم معها لا لعن البدن لعن البدن عيتم إيو أفلق هذا البدن أنت بمعها هذه مؤمنكم أصيدا هي قرآن كن آيات أنصار شيء أي مارك تي أرنتن قتال سيدا باي رسولك أرنتن أوجسوا فليسة أنا جمر ربنا عن هذا حديث كسنة كيسية آن هذا إنك استو سنة دور مهمة وكل هي سنة عضا إيدا جنت أحاديثة هادانا حديثك الدلالة دي سو حاكا عد إنونا نهي وح نبي محمد عليه الصلاة والسلام كسوف لي مرنضا ونبي محمد عليه الصلاة والسلام وحان أبنهي إنونا نهي لعنة ذا إيوه لعنة بضانة فقط قفك حقه وشيه جيري هادي الوحد قد بحته وعفين جيري هادي الوحد قد بحته وعفين جيري وإساقي لها ما ننتي فتح مكة إذا هبوف أنتم الطلقاء لباتنك سنور رقي لدك ألمها اصحاب دي قرابه دي سله هي مركو قبطي وحو كيو ان رسول عليه الصلاه والسلام اذهبوا فانتم الطلقاء واذا سيدا يا سعد كما ارغوسن مركا يعني حقوق ده اله ان الوفين يروح روح دليل دي لهي ما انا دلك وح سهلن ما سيده كلا لعنه وح سهلن ما لعنه معناه وحوين روح اله ورحمته ده كدهره سيده النبي محمد واسغي برحمتها وقف ويمد وودن كرا اله الحريسته ده كدهره وحان مركا حقيق سنينا إنونا نهاية الحديث كانوا من نبي محمد كسوة فري صلى الله عليه وآله وسلم وريبا وحاكوسي جرت وليس أهلا لذلك إسوان روح مضان الروح آن آي شرح أو شرح إمام النووي حديث كان وكو شرح أراهد الرسول كأهل كان ووح مركز أركتو أدس لها يسو نن علماء سيدا مون دهان يعني قف ظاهر كيسا سيدا ظاهر كان wanaagsan hoostana ka xun inuu ola jeeday ba laga yaabaa buu leeyahay tay hada dhahirka haddu ku jeeda dhahirkan xukumeena nahnu nahkumu dhawahir wallahu yatawalla sarayr goormay diintu ina marta in aan dadka baadinkooda aan faragelin oo gudahooda intaan ogaano aan marka gudahooda ku xukumno ku qayno ala ay islaamin hada almuhim babka waxa yiraahdaan markii bukhari imaam bukhari kitabkiisa waxa yiraahdaan فقه البخاري في تراجمه في كتابك إمام البخاري فقه سوحو كجرا بابك كوري انت بابك كان كتها لأ وكلاء يا بخاري نكتها لأ أدو وغلو لكن وطبعا إمام نووي ضد بك قد ينا يمركو بابين وحن والا سوك لقوري والا سوك لكوبي كوبي باس تبال سوك ليلي انت وضبضا ها تأ باب كانوا وحاوي باب خطرتي سله باب من لعنه النبي وحو بابي هاي حديث كانوا قفك النبي لعنه اما او عايو اما او حبارو وليس هو اهلا لذلك اسغون ارنتا مضن ايضا. طيب دولد الريب بن اميه حلقيدي او حديث فربدن للديوان قال لون يقان عصري عصر الذهبي اها وانا عصري كوارثه اي دحداي او اكاذيب تبدن النبي لو كردجيه او افرتي مراسم معاويه سو ساري اربعه مراسم لمعاويه افر وريقته oo waxyaabo khatar ah ku jirtay oo de hadda aan faahfaahin karin oo caawis soo saaray ba jirtay wax hadithii rasuulka kaleey salaatu wasalaam wax badan rasuulka suuradiisii la rabay in lagu bedelo oo qof kale oo raxmadlaawa oo dadila oo lacnada oo si kala inay ka dhigan ay rabeen laakiin alxamdulillah quraanka ba yaa joogo quraanka wuxuu leeyahay sidaasi ka duwan ayuu ino sheegaya oo waxa uu ilaahay quraanka ku leeyahay waqfid janaahaka
لمن اتبعك من المؤمنين وإنك لعلى خلق عظيم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنه. يعني آياتها صوتا وحيسعة وعضينا يان وأي شيء يان يعني إن رسولك هلك أوجوغي إن حريستي سي أخلاق دي السداية. طيب حديث المركز أنا ولا تعامل هنا حديث النبي قوان كان نسيهنا صلى الله عليه وآله وسلم مرك هدف كي يقول حاويان يعني. ما دام حديثا كتبت التقديسين أيه قول ليه كل يوضح كويا لو صحيح أي كويا لان حتى أنا أين صحيح أين حديثا بل أيهن رسولك محمد عليه الصلاة والسلام وحمل الله قرع عهية وحمينا وإن حديثا رسولك كان نزهنا صلى الله عليه وآله وسلم وأنه هنا مي حديثا صح معها رسولك أن محمد عليه الصلاة والسلام سيد أسماعين وما قال ما حديثا رسولك أن شرفتي سا إيو أخلاق دي سا إيو كرمكي سا إيو بحان كل هذا عفي سي رحمد دي سي السماح دي سي مرنا وما قال ما حديثك الضمبي انت أقل الدونة إن شاء الله انت أياك قبل قبعينيا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.